سلام زخبركم تحتاتلتنا كما يتعلو باركس نايس ساعة زيناتات زمتيكم اللخو مجمر تاقن أرست زينا شركة أو حريا مش جاينا بتحت زبل أرستي زوتا حادشن وانون مقلتي كيح بحري ترى زي فلت سقات فترة زلا مركب نمسحب استقبر فتنا بوتين ناب مونغوليا قشو قال خام مغنياتات الدمه تقليتلهم سلاي روسيا عسى نباري بتيت كم استقتله تحلق تمثل انساتات حابيرو من قالوا تنزبلو زيناتات حسنا مزيناكم لنا سناي مكتتال شركة نتاو حريا مش جاينا بتحت زبلارش تزوتها حادشن وانون مقلتي بوقعها بسخفت مبلتا شعيوة على شركة نتشاينا أفريكان لعلى حمسة مرحت هاجرات كسات في يوم بريزيدنت هاجر إيرترا بتاعي سياسة فورك قدما درومز بريزيدنت شي جينبين تراخيبوس ناب تقوارا ونت نايتوم عفوق عم بصح زيتا تسفرو قدومات النساقاقر اللو قزي مخانو آسميرهم للو إذا بيجن بأنقاد النت ناي تشاينا زقبر زلو على كساب على تعرب سغط الكوينو حيالا مرحتي هاجرات مس مزنتاتهم زخونو قودنا وركباتن ميتن كايدون عدل زابيو زي حلف نتاوي زي مخني لغاحاتن سممعاتن بسم هاجرو من حزبهم نوسيدهم مكابقعو نتيزة هانكوتهم مملاس مستسألهم دما بتحجة زفرهم لو نقرات مستحدقو چاينا ندخطات هاجرات آب مفن طريقاتيا عدان عندي زلا الزبلو بقندم معربو أجنداتات زساسيو قلقله قحفاتون اللويم تزلن حقاقن نزي آب هاجرات معرب نريو زلنا قزاتن هابتن رقاب ملوك بحال بزخل ملكة انتس بنتساه بقلبات انسباتي أرسي أفريقيا نخساب الجيرار قابنت أزوكارت ورق الندادم ببع عينة كبر معدنات وزاته ززاق ببيوم فأردون تخون تغمي نهز بسالسي عالم ملساكي هابا لسلوس جكانا بمسفحفح اسمزان خيق وارس برق شرحتات سلازي الساوركينات كواد أخا ملان بالمازن بعدانات وارشات ألكا أي معربوين دين قديم هاتسير قزين العلي شومون تميت ميلين هزباك أبدا أزبلا دخلنات نام أكلاي من نبابرون زمناو النتن صغيرات هاقرة چاينا قنا يا خماني بوليسهم ستكم تراي دقاقمو بانكي تراح اهترو حكمي رقدكم وزتا زبل مفرحان كلمة خونتن كي غمت زي شراوي شركة نتاو نقداوي قرب نتا اتبكا بعالتي سقايا كم زخمانا زبسولو دك هزب الإخكادما كم تزقباء تمايايتكا توم زغمت كايوم زمحاتن كدتاتهم حسك اب كلهم عينة تسلات تكنولوجين هنسان نقدن سنعان حرشة موقع عزيان كوتاس كاب مسارتوين كسابتهم استراتيجيكاوين ميلبات رؤيتا مراتب حتى ارقزيان ممزكا اتحق زكاة تخليت زي بالله انكو مشارخت مخانا مسكرنت زاد ليون اي كونتن أي حبحري ترى زي فلت سقات فترة زلا مركب نمسحب استقبر فتنا أبقى حبحري بكلاقي تسعب تسقيا زلا نقداويت مركب تسحبها نوع عصبة تعطو السد كم زي تخل تقلي سلام تانا دادي زعانت قريقاويت مركب بعسران حدنا حسب ميسايلات يمنوان عطوقات دحر مهرما أما أكل بحري ملهقا السريدة دو كتب الكم استقددت يذكر أبتا أبالات أقدي فماز خدو مركب زلا استات حدا مليون برميل سكمت ندادي ناب بحر لحقو كبابيو بكلاقا سعب كم زغل أبتخباب توافير زلا حيلتات أمريكا كاتنقق مصنحو يفلت اتا مركب ابقى حبحري ترى زي فلت كباباوي سكات فترة يبل اتا امريكا وحيليم كاب 23 نحاس جميرو اب زبان تا مركب استولع بارعون كساب حجي يندد كم زلو اب تخباب توافير زركب لفنت حيل بحر عبلت اوروبا قاليتلهم قوتت جلابو تاق بوتس نزا ام في دلتا سونيون زيت اوهلت مركب سحبن كوتا ازقابر اوفتنا زاقيت اي تعوتان زلو نتناي مدحان سرحت حلافنت وسدات كالات بحتي تخنتات سحب كان موت ازخل كم زي كونن وحسنت كم زي بلون دم ديمن يبل اتي بتي اوروبا حيل زوت مغلطي تنت كالات كال اماراتيتات مركب حسوي بلا كم زلو تمغلطي وهسي خدايسوم اتي اف حلوا نقداوين مرخب توافير زلو اوروبا حيلي نتن سحبت جلابو اسنين ابتا مركب تصقع منبرون تاقيسوم كم زدقفو زنقر لهم عطوقات حتيها بسحلفة معلتات ونابل على خلطة خلقوت مرخب ندادي ما تقعتي فتيمهم اللهم معكلا إذا سراويت أمريكا كم زبلو حانتي ام في بلوز لاغون زيتا بحالت وانتانيها قربانا ما زخونت بقريخة محضر مركب كمون ام في امجاد زيتا بحالت مركب سعود عربن بسوني بمسايلاتن سبع البونا فرتن تهاري من نيران اتا سعوداويت مركب ترياستات 3 مليون برميل زقمت ندادي تسعيلا كم زنبرتون نتاب تخبابي زيتا وافر إذا سراويت أمريكا تغيسوم إذا بحطي فتسام زلو شبراو تقبارات زي من رقاق الزوباون علماون نقدي يسعبن بحرنياتات محدرو بحرن أب حدقاي اتنالو كبل سراويت أمريكا ناقيفو اللهم حالتات أمريكان متقعتات حوتين مكتاب زغرب أوانا بالعلامات تتعطق جل قتال متقعتات يكايدو كم زلو يحبرم أبز حلف غلطة معلتات تراي أبتحوتي زقوات أطرو خبابتات يمن كل التسرعة مسايلات كم زعنو
ገሊጾም ኣሎም ቅድሚ እውን ሓያሎ ሰብ ኣልቦ ነፈርትን ጀላቡን ሑቲ ሃሪሙ ከም ዘዕነወ እቲ ኣብ ደባም ቀይሕ ባሕሪ ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ሓቢሩ ነይሩ ኩናት ቃዛ ፈለማ ዝሓለፈ ጥቅምቲ ድሕሪ ምውልዑ ጥቃት ሑቲ ኣብ ልዕሊ መራኸቢ ንግዲ መጥቃዕትታት ብምፍጻሞም ነቲ መስመር ንምሓስ ብኣሜሪካን ብሪጣንያን ከምኡውን ሕብረት ኤውሮጳ ዝምራሕ ልፍንታዊ ሓይሊ ኣብ ደባዊ ቀይሕ ባሕሪ ወሽመጥ ዓደንን ተዋፊሩ ምህላው ይፍለጥ ዕጡቃት ሑቲ ተዘካይዶ መጥቃዕትታት ግብረ መልሲ ናይቲ እስራኤል ኣብ ቃዛ ተካይዶ ዘላ ኩናትን ኮይኖም ንፍልስጤማውያን ድጋፍ ዝዓለመ ምዃኑ ዝገልጹ ዘለው ነተን ምስ እስራኤል ኣሜሪካን ብሪጣንያን ርክብ ዘለዎን መራኸቢ ጥራይ ዕላማ ከም ዝገበሩ እኳ እንተገለጹ ንካልኦት መራኸቡን ከም ዝሃርሙ ይፍለጥ ኣብቲ መስመር ብዝፈጠርዎ ጸጥታዊ ስጋት ዓለም ለኻዊ ቁጠባዊ ሳዕቤና ኸቲሉ እዩ ብዙሓት በቲ ኩነታት ፀጋም መራኸቢ ንግዲ ብደባዊ ጫፍ ኣፍሪቃ ብፀንፊ ጽቡቕ ተስፋ ኣቢለን ካብን ናብን ምዕራብን ምብራቕን ክጓዓዛ ተገዲደን ኣለዋ ምኽንያታት መገሻ ፑቲን ኣብ ሞንጎልያ ተገሊጹ ፕሬዚደንት ሩስያ ቭላዲሚር ፑቲን ኣብ ዝሓለፈ ዓመት ሃገራዊ ቤት ፍርዲ ገበን ትእዛዝ ማእሰርቲ ካብ ዘውፅኣሉ ንድሓር ንፈለማ እዋን ናብቲ ኣባለት ቤት ፍርዲ ዝኾነት ሃገር ዝበፅሐ እዚ ፍሉይ ትርጉም ዝወሃቡ መገሻ አንጻርቶም ኩሎም ንሱ ክእሰር ዝፅውዕ መንግስቲ ዩክሬን ምዕራባውያንን ጉጅለታት ተጠበቕቲ መሰላትን ዘቕንዕ ኮይኑ ይዝረአ መገሻ ፑቲን ምስቲ ሓይልታት ሞንጎልያን ሶቪየትን ኣብ ልዕሊ ጃፓን ዘመዝገቦ 85 ዓመት ዝመልኦ ወሰን ዓወት እውን ዝገጥም እዩ ኣብ 1939 ኣብ ወርሓብ ዝተኻየደ ውግእ ብኣሽሓት ዝቑጠሩ ወታደራት ብክልቲኡ ወገን ሞይቶም እዮም ፕሬዚደንት ሩስያ ኣብ ዋና ኣደባባይ ርእሲ ከተማ ሞንጎልያ ኡላንባታር ልዑል ኣቀባብላ ተገይሩሉ ኣሎ ምስ ፕሬዚደንት ሞንጎልያ ኦክናጊን ኩራልስክ ዝተገብረ ርክብ ፑቲን ንምቕባል መዝሙር ሩስያ እናተዘመረ እንከሎ ኣብ ፈረስ ዝተሰቕሉ ወታደራት ኣብ ኣደባባይ ጃንጊስ ካን ተሰሪዖም ነይሮም ንእሽቶ ጉጅለ ሰልፈኛታት እውን ቅድሚ ምምጻእ ፑቲን ገበነኛ ኩናት ፑቲን ካብ ዓድና ይውፃእ ዝብል ጽሑፍ ሒዞም ኣብቲ ኣደባባይ ተራእዮም እዮም ካልእ ተቃውሞ ድማ ኣብቲ ኣብ ትሕቲ እቲ ንዓሰርተታት ዓመታት ብሶቪየት ዝድገፍ ኮሚኒስታዊ ስርዓት ሞንጎልያን ዝተሰቐዩ ዝዝክር ሓወልቲ ኡላንባታር ክካየድ መደብ ተታሒዙሎም ሓይልታት ጸጥታ ፕሬዚደንት ሩስያ ኣብ ዝመጻሉ እዋን ሰልፈኛታት ከይጸግዑ ብጥንቃቐ ብርሑቕ ከልኪሎም እዮም ዓለማዊ ቤት ፍርዲ ገበናት ፕሬዚደንት ሩስያ ብገበናት ኩናት ተሓታቲ ምዃኑ ዝሓለፈ ዓመት ከሲሱ ነይሩ እዩ እቲ ክሲ ብፍላይ ኣብ ዘይሕጋዊ ምስጋር ህፃናት ካብ ዩክሬን ናብ ሩስያ ዘተኮረ እዩ እቲ ገበናት ሩስያ ሙሉእ ወራር ኣብ ዝጀመረትሉ እዋን ካብ 24 ለካቲት 2022 ጀሚሩ ኣብ ዩክሬን ከም ዝተፈጸመ ጸብጻባት ይሕብሩ ኣለዉ መንግስቲ ክሬምሊን ብዛዕባ ምብጻሕ ፑቲን ዝኾነ ስክፍታ ከም ዘይብሉ ገሊጹ ኣሎ ወሃቢ ቃል መንግስቲ ዩክሬን ዲሚትሪ ፔስኮቭ ምስ መሻርክትና ሰበስልጣን ሞንጎልያ ጽቡቕ ርክብ ኣለና ኩሉ መድያት መገሻቲ ፕሬዚደንት እውን ብጥንቃቐ ዝተዳለወ እዩ ኢሉ ሞስኮ ቅድሚ ሕጂ ንክሲ ዓለማዊ ቤት ፍርዲ ነፂካቶ እያ ነቲ ትእዛዛት ማእሰርቲ እውን ኣይተቐበሎን እያ እቲ ዓለማዊ ቤት ፍርዲ ኩለን ኣባላቱ ነቶም በቲ ቤት ፍርዲ ዝድለዩ ሰባት ናይ ምእሰር ግዴታ ከም ዘለዎን እንተኾነ ጥርጡራት ከኣስራ ስልጣንን ከም ዘይኮነ ይገለጽ ሰላይ ሩስያ ዓሳ ባሕሪ በጢት ከም ዝተቐትለ ተዓላቕቲ መሰል እንስሳታት ሓቢሮም ኣብ ገማግም ባሕሪ ኖርዌይ ሞይቱ ዝተረኽበ ሰላይ ሩስያ ከም ዝኾነ ዝተጠርጠረ ዓሳ ነባሪ በጢት ከም ዝተቐትለ ተጣበቕቲ መሰል እንስሳታት ገሊጾም ኣለዉ ኣካል ናይቲ ሂቪል ዲማርዝ ብዝብል ሳጓ ዝፍለጥ ጥዑይን ንኡስን ዝነበረ እንስሳ ኣብ ደባዊ ምዕራብ ገማግም ባሕሪ ሃገር ኣብ ዝርከብ ወሽመጥ ባሕሪ ክንሳፈፊ ተረኺቡ ጉጅለታት ተጣበቕቲ መሰላት እንስሳታት እቲ ዓሳ ባሕሪ መውቃዕቲ ጥኢት ከም ዝተረኽቦን ብጭካነ ከም ዝተቐትለን ገሊጾም መስራቲ ትካሉ ዌንዌል ዝኾነ ረጅና ሃውክ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዝሃበቶ መግለጺ ሂቫልዲሚር ፍትሕ ክረክብ ክንቃለስ ኢና ኢላ ዋንዌል ነቲ ቅድሚ 5 ዓመት ኣብ ማያት ኖርዌይ ድሕሪ ምርኣዩ ትኹረት ዝሰሓበ ዓይነት ዓሳ ነባሪ ንምጥባቕ ዝተመስረተ እዩ እቲ መልክዐኛ ዓሳ ነባሪ መሳርሒታት ሴንት ፒተርስበርግ ዝብል ጽሑፍ ዘለዎ ካሜራ ጎፕሮ ተገጢሙሉ ተረኺቡ እዚ ድማ እቲ ንቑሕ ዓለት መጥበውቲ እንስሳ ብስለያ ተዋፊሩ ጸኒሑ ክኸውን ከም ዝኽእል ጥርጣሬታት ኣበጊሱ ኣብቲ ከባቢ ሂቫልዲሚር ተባሂሉ ከም ብዋዛ ክጽዋዕ ዝጀመረ ድማ ቃል ኖርዌይ ዝኾነ ሂቫል ንስም ፕሬዚደንት ሩስያ ቭላዲሚር ፑቲን ኣጣሚሩ ብዝሓዘ ስያሜ እዩ ርእሱ ብሓደ መስከረም ካብቲ ኣብ ደቡባዊ ምዕራብ እትርከብ ከተማ ሪሳቪካ ተንሳፊፉ ድሕሪ ምርካቡ ንምርመራ ናብ ዝቐረበ ወደብ ተወሲዱ ነሆን ዋንዌልን ንፖሊስ ኖርዌይ ጥርዓን ከም ዘቕረቡን ክሲ ገበናዊ ምርመራ ክኸፍቱ ከም ዝሓተቱን ገሊጾም ኣለዉ ሚስ ሃዊካ ዋንዌል ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኢንስታግራም ኣብ ከባቢ ኣካላቱ ብዙሕ ቁስሊ ጥይት ነይርዎ ክትብል ሓቢራ ትካል ዋንዌል ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዘርግሖም ሰልታት ኣብቲ ብደም ዝተሓጽበ ኣካላት ቫልዲሚር መውቃዕቲ ጥይት ዝተባህለ ቁስሊ ዘርኢ ይመስል ኣብቲ ዓሳ ነባሪ ዝወረደ መጉዳእቲ ዘሰክፍን ገበናዊ ተግባርን እዩ ኣዝዩ ዘሰንብድ እዩ ይብል ዳይሬክተር ኖ ሲሪ ማርቲንሰን እቲ ነቲ ዝሞተ ዓሳ ነባሪ ቀዲሙ ዝረኸበ ትካል ማሪን ማይንድ ግን ንግዚኡ ጠንቂ ሞት ዝገልጽ ነገር ከምዘየለ ይገልጽ ዳይሬክተር ሰባስቲያን ስትራንድ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ምልክት ርኢና ኢና ግን ጠንቂ ሞት እንታይ ምዃኑ ንምግላጽ ግዚኡ ገይና
رأينايو إلهم أتوتي تاوشت سلسة سومون تثبيت كم زقبر وهابيت قالتي إنستيتيوت قالت فالديمير عدمو أستات 15 عمت كوينو عسانا بارك سابسوس عمت كنبر سلازغل بيلوغا أي أرغن نيروم بوليس نتو قداي مرمران مجمار رتعوي ድራኸታት እንታሊን ምፍላጥ የጽንዕ ከም ዘሎ ንማዕከናት ዜና ውሽጢ ዓዲ ገሊጾም ማሪን ማይንዲን ዋን ዌልን ንሄቨል ድማር ካብቲ ዘጋጠሙ ሓደጋታት ብኸመይ ከም ዝከላኸልሉ ፍልልያት ነይሮም እዩ እቲ ሓደ እቲ ዓሳ ነባሪ ናብቲ ኣብ ሰሜናዊ ኖርዌይ ዝርከብ ባሕሪ ባረንተስ ዝያዳ ተፈጥራዊ መነባብሮ ቤላጉስ ውሑስን ዝበሎ ከባቢ ክወስድ ሓቲቱ ነይሩ ማሪን ማይንድ ግን ኣንጻር እቲ ሓሳብ እዮም ነይሮም ኳዳስ መግዓዙን ህይወቱ ሓደጋ ከስዕብ ዝኽእል ኢሎም ይምጉቱ ነይሮም ቫልዲሚር ንመጀመርያ ግዜ ኣብ ሚያዝያ 2019 ናብ ተቃደሰት ኢንጎያ ካብታ ሰሜናዊት መርከብ ሩስያ ዝመደበራ ሞርማንስክ ካስታት 415 ኪሎ ሜትር ርሕቀት ትርከብ ከባቢ ተራእዩ ንሱ ቀልቢ ሰባት ዝሓበሉ ምኽንያት ድማ ቤሉጋስ ካብቲ ልዑል ኣርክቲክ ንደቡብ ክንድኡ ርሒቆም ሳሕቲ ስለ ዝረኣዩ እዩ ሩስያ ከም ዶልፊን ዝኣመሰሉ መጥበውቲ ዓሳታት ባሕሪ ንወታደራዊ ስሌታት ናይ ምስልጣን ድሕረ ባይታ ኣለዋ መርበብ ሓበሬታ ባረንተስ ኦብዘርቨር ኣብ ሰሜናዊ ምዕራብ ከባቢ ሞርማንስክ ኣብ ጥቃ መደበራት ሓይሊ ባሕሪ ሩስያ ናይ ብርዑ ጽሑፍ ዘለዎም ዓሳ ነባሪ አለልዩም ባርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ እዚ ሰዓት እዚ ዜናው መሰናዶና ብዚ ፍጸም ሓደሽቲ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ ሼር ላይክ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም ሰላም